Min got Seyda tê bike îşev tê werî. Rahim Elhamdulillah ve salatu ve selamu ala Resulillah ve ala alihi ve sahbihi ve men wala. Dersa me Şafia ibn Hacib behsa idgamê em dikin. Ji idgamê jî idgamul muteqaribeyn. Ji idgamê jî em ê behsa idgamul muteqaribeyn me dikir. Dersa me borî dibê ve ta'u ve dalu ve ta'u ve za'u ve zalu ve tha'u. Ev her şeş herfê henê yudgemu ba'duha fî ba'din. Hinek ji wa di hinek dî de tên dexmkirin. Lewra tê jî û dal û tê her sê jî mexrecê wan nêzîkî hev in, muteqarib in û zê û zal û sê ev jî muteqarib in, di hev de tên damkirin. Êce her wiha her wiha ev her şeş herfê henê jî û ev her şeş herfê henê jî tên tên dexmkirin fi sadî ve za ve tudgemu hazî l-ehruf s-sittetu fi sadî ve zayî ve sînî. Gişta kê derê Seyda? Seyda 502. Di Ameda 502 ye ma di ate da nizam çi ye. Mecmuat Şafî heye ya 502. Behs me got her şeş herfê me ta û dal û tê û ra û zal û sê di hev du de tên dexmkirin bilxusûs ev her sê pêşî û her sê dinê ew nêzîkî hev û dinin. 500 çi bû reqema ew kê? 502 Seyda. 502 tamam Seyda tamam. Belê. Ve fissad îca ev her şeşê ha jî tên dexmkirin fissadî والزاي والسيني وتدغم هذه الأحرف الستة أو اف تين دام كرن اف هر شش تين دام كرن صوت وزين وسيني ده ل صوت وزين وسين ناين دام كرن دوان شش حبا ده ها اف تين ابي او نجازة اللي بلت طي صادي ده سيني ده تي دام كرن دال صادي معلوم بشتي كوتي قلب كرن وبشتي دام كرن بلي. إجا دبي دبي شو دبي وثم ردد على النحاة بأن حروف الإدغام تدغم في غيرها مع بقاء الإطباق بقوله. بقوله شد والإطباق في نحو فرت إن كان معه إدغام فهو إتيان بطاء أخرى وجمع بين ساكنين. بلى. يعني أبي هات شما جائزة لو الإطباق نحو فرت إن كان معه إدغام أو تيجوتن طيكي دن أمتين طيكي دن أمتين فرت فرت نو فرت جمع بين ساكنين الطاء الأولى والثانية المأتي بها. بلى. وأيضا يلزم إدغام الحرف وإظهاره في حالة واحدة وذلك كله باطل وإنما يلزم ذلك لأن الإطباق صفة باطلة لا تكون إلا بها وإذ لم يكن إلا بها وجب حصوله عند حصوله وإذا وجب حصوله عند حصوله وجب بقاؤه مع الباقي إلى آخره. زحمة دريش كر؟ بله. فرتو يعني حرفك قالند هاتيه دغم كرن أبا ينجدا. أه. جبيرة بين إدغام ناقص. إدغام ناقص بله بله. أه. والإطباق في نحو فرتو إن كان معه إدغام دقال ويت باقي ادغام تشيبي تيقوتن طيكي دن اني وتيقوتن جمع بين ساكنين وابجي تشينابي يعني جبوي امي تشبكن امي ويت طايا دن يعني امي دفشي باقي بردنها لو صار معناه امي دفشي باقي برد اطباق تشي يعني اطباق تشي عينوس. اما بخلاف غنة النون من من يقول من يقول فإنها لا يتوقف حصولها على رقم أوكي شيرو أبد شرحي سيدا يكو بحواشين 502 502 زولا بالرقم بالرقم كردي 502 تمام بلى تمام دي بخلاف غنة النون في من يقول مثلا أو فرق هي فإنها لا يتوقف حصولها على وجود النون لأنها تحصل مستقلة بغير بنفسها من غير تصويت بالنون. تقول من يقول دي ساجي أو ندميني يعني أنت تدغم جيبكي دي ساجي دميني وش جيبوه أو بلا بميني. بردا إطباق دشة كده دغم كي إطباق دشة أما دبردا كده دغم كي غنى ناش. كده دغم كي غنى ناش. أو حرف أو حرف أزلك وقيبناك. عينا مساعد. والصاد والزاي والسين يدغم بعضها في بعض، أو شكون معروفة. والباء في الميم، باء دميمي ده تدغم كرن، والفاء جي تدغم كرن، وكي تشي وكي تبي. يعني مثالي وآنية نفس مثالي تبا سرهب آنية، صاد وزاي وسين تدغم بعض. خلص، خلص زائر نوا. خلص سائر، فاز، فاز صابر، فاز سائر، أفلس صابر، أفلس زائر. هذا مثالي كوهاتنا دامكن ذهب بله. وقد تدغم تاو افتعالا في مثلها. باش بله. ما هو ذاكر. وقد تدغم تاء افتعل في مثلها فيقال قتل وقتل. يعني وعليهما مقتلون ومقتلون. يعني الدحى بأن تنقل فتحة التاء إلى القاف. وأدم التوف تيت من حركة غافر كما شدوا مانا اقتتل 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 حرفات فتحات تي بدا قافين. اقتتل دعم بك اقتتل احتياج بالهمزة نامني بقتل. إجا تبي اقتتل نوا اقتتل أجركو أن فتحات تي بدن قافي أم بيجن قتل. ها إجا كو أم بيجن ولا ما حرف يعني إذا حرك الساكن حرك بالكسر أم يجا بيجن قتل. مثل شو؟ دي وقتل بكسر القافي بأن أسكنت التاء الأولى نوا اقتتل. تاس أول مساكن على ما هو قياس الإدغامي فاجتمع ساكنان القاف والتاء المدغمة فحركت القاف بالكسر على ما هو أصل التقاء الساكنين، يعني أصل التخلص من التقاء الساكنين الأول، وإذا حرك الساكن حرك بالكسر. هو تحذف همزة وصف اللغتين مع الاستغناء عنها. وش بلى. وعليه مال السرد شاك بيجن قتل وقتل اسمه فاعل واجي ياتي به مقتلون اجر قتل به، وياتي به مقتل اجر كتبه قتل. وقد جاء مردفين. نعم مردفين. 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 مرتدفين اصلي بيها. مردفين مرتدفين اصلي مرتدفين ارتدفيها او قراءتها واجر ارتدفي ارتدف يرتدف مرتدفين. اجوا معلوم امي اوكن امي قلباتي بدالي بكن وضغم بكن وبيجي مردفين مردفين بضم الراء او جيت شنو اتباعا. وقد جاء مرد فينا بضم يعني بضم شما ما قلت يجي اتباعا يعني اتباعا لضم الميمي ميم مضمومه ام ريجي جبو متابعتها مضموم خوش. اجا وتدغم الثاء شرعي باب افتعال الثاء هبه تدغم فيها دتا افتعال على وجهين بيجي تشير التأرة والثأرة يعني بقلب الأولى والثانية يعني تشغلت بيجي معنى استأرة استأرة. كنت قلبها سيب كي بالتي تبي التأرة، كنت قلبها تيب كي بالسي تبي التأرة. وبقلب الثانية إلى الأولى وهو الفصيح هنا التأرة بالتاء بالثاء الثأرة بالثاء المثلثة وأصله التأرة. والتأرة إذا قلبت سوتا خوش هيك ما قلت. وتدغم فيها السين شغفاء افتعال السين بنو استمع تدغم الثاء فيها وجوبا على الوجهين. وتدغم فيها السين الشاذا على الشاذ. اجا الشاذ لسر شاذي وتدغم فيها السين التي وقعت في تائه جوازا لتقارب المخرجين واتحاد السين والتاء في الهمس وكي السمع يسمع فهو مستمع والإظهار هو الحسن لاختلاف في قوله تعالى ومنهم من يستمع اليك قلت نتشي قلت ومنهم من يستمع اليك يعني شاذا ومن شاذا. سين دغم كرينا. Libê ev qelba tê sînê de û dibê sînê de dexm dikî dibê ev şaz e û li ser şazek dijî ku qelb sanî île ewelî. Qelb sanî. Eva di diya ew de dexmiye. Me tê qelb ye basî. Halbuki me gelek sîn qelb kevtî yani diş. Normal yani dexma eva herfa ewel de dexm kida diya da. Ha yani لغة البشي نحو evet بشي نحو السمع لامتناع التمع ها. شما لئلا يذهب الصفير الصيني كنت اقول التمع او الصفيرة صفيرتيا سيني تشي ام نكارن قلبها سيني بكمتي ام قلبها تي بس اللي بالشاذ. Em dewam dikin. Em hê jî behsa babê îftialê de ne. Efwen. Yani gere me qelba herfa di diya bikira baba ewil. Belê belê. Yani me qelba sînê bikira bi tê da bikira ama wisa nebû. Em me qelba ewil bikira bi diya sanî lê bilê me rabiya qelba dua kiriya ew şas. Dibê we tuqlebu ba'da huruf al-itbaqi ta'an. Mana ew me got îza kana faw teala sadan hurf al-atbaq xwe me gotin çar hebin du jî me got ve meta kana faw teala sadan ew dadan a behsa wê qaîdê dike ew ta'an ew za'an qulibat ta'u ta'an. Güzel. وتقلب ت بعد حروف الإطباق صاد وضاد وطي زينة طاء. مثلا تقول اص اص عين عبارة ازية ما بفرقلي إفادة كده ندبجها. عين فتدغم فيها وجوبا في الطلب وجوازا على الوجهين في اضطلم. يعني نورمال استلم استلمية نوصل. اطلمية. Gerçi ew çima اضطلمة نویساندی من که بوده اضطلمة سيدا نسخة نه اضطلمة. اضطلمية أما استلمة belki yani. اضطلمة. اضطلمة ها. خوش استلمة خوش. اطلب يعني اشطلب به وظلمه جبي اضطلمة تبجي اضطلمة يعني. اضطلمة جي هبي تشد به ظهرنا ظهرنا يعني ظهرنا شو يعني ضاد جوسا. وجاء السلاس في البسيط قلت ويظلم شوف شعر أوية وهو الجواد الذي يعطيك نائله عفوا ويظلم أحيانا فيستلم الشعر سعدينية أو سخية جمردك يعطيك نائله عطايا داينا قد ديتا وعفوا يعني بلا مقابل ويظلم أحيانا إجا وجانا إجا ظلم لتيكرن يعني دقل كنتنا بيجي تخواستن وتستاندن فيستلم قبول. أول بردا ويظلم يعني وجاء على السلاسي يعني يطلم يظلم يصطلم. بلي بلي روية بالثلاث يعني بهرسي وجهها يعني قلب الأول إلى الثاني قلب يعني تبيجي يظلم بلي بلي أمن المزن فتقول والبيان أيضا أحسن وجاءت الوجوه ثلاث الإدغام بوجهين يظلم يطلم وتركه يصطلم. الإدغام بوجهه وترك الإدغام وأحسن شيء شو وهو الأحسن شيء معلوم يعني البيان يعني عدم الإدغام أحسن. وجاء يدغم إدغاما شاذا على الشاذ في نحو الصبر وإضرب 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 سيدا وإضرب أو سأعرف بالكلمة اللهم شاذا على الشاذ نحو الصبر وإضرب. ولا النسخة قالك نواجهها بنوع سيدا نسخة خواري فرق ليها ي أنقرة فرق ليها ي خوارجي أنصارجي أو جي اصطبر وإد الطرب إد الطرب جي هي البديجي لنسخة جوري غريبة الصبر والضرب ليس الله أعلم أمي وكي خواري بيجن والشاذ على الشاذ في نحو اصطبر يعني إذا كان فاؤه تعالى صادا مهملة وفي نحو اضطرب إذا كان فاؤه ضادا بقلب الطاء صادا أو ضاء ها وشاذ على شاذ أو نسخة أبا يك أوك أصلي ذكر يعني نسخة هذا هنا نسخة هذا جي. Ma yeulu ileyhi yani gotiye. Yani şeklê ku bizivirê balê. Tamam şu aslê me kelima me istabare û idtarabe ne wa? Tamam. İddarabe. İdtarabe, istabare û idtarabe. Yani ji bo ku em bizanin ev. Ece ku tirabi, tirabi qelba tê bikî bi sadê û tu bêjî şuna istabare tu bêjî issabare ne wa? Û qelba idtarabe qelba tê bikî bi dalê bêjî iddarabe ev ya şaz û ala şaze. Aynen. Ew iddarib ew kesra wê xelet e tamam. Idda issabara û iddaraba aslê wa istabara û idtarabe. İstabara, istabara yani qalba teybiye bi satê sad sadê daxim biye. Bele. O it Ya jî qalba id darebe ye. Qalba teybiye dat. Qalba datê biye datê dat datê daxim biye. Tamam. Eca ev şaz ala şaz çima vê şazî haziye kirine? لامتناع اضطبر واضطرب لأنه يفيد يفوت حينئذ صفير الصاد واستطالة الضاد. Yani ku te qalba Ji bo ku ew mesela nebe- satê û datê bikira bi tê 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 de daxim kira. Ev ye mimtene. Ew safîrtî çi û izan. Ji bo ku safîrtî satekê qîma xwe bi şaze li ser şazî anîne lê malum em zanin ev şaz maz ji me re ku ne lazim ji bo tu bijî istabara û ittarab tiştek din e. Yani kelîma me yê rastî heye ha. Lê belê ku tu qîma xwe bînî tu bêjî ez ê qelb bikim tu nikarî bêjî ittabara û ittaraba wê dixwazî bêjî. Çünkü wî çaxî ew safîrîtî û istalatî diçê. Ji bo ku ew neçê tu bêjî issabara û iddaraba. Wê dixwazî bêjî. Yani eva eva Dîsa jî hê jî em behsa ta Kur'anê dikin. Newsa eva di diya hatiye qelb kirin ba diya şad. He? Yani Bele, bele. Diya qelb hatiye kirin baba ew. Belê. Dibê we tuqlebu ma'a dalî. Îca ew jî qaîda me çi bû? Mete kana bi teala dalen ew zalen ew zayen qulibet dal we zal we zayu taen we udghimet fi ta'i teala. Wisa me dibû. وتقلب تاء افتعل مع الدال والزال والزاي اذا تقلب دالا تقلب دالا قلبا تي مثلا وقت فتدغم وجوبا في الدانة الدانة أصلي ادتانة ادتانة في قلبها كيف دالي تدغمك أبها وجوبنا إذا وقويا يعني نواجبة أما قوية باشا في الذكرة والذكرة بعض أمتين شو آيات آيات جيوسهاتية أما دقلكو الذكرة الروايات يعني قراءتها فصيح لوجاء في بعض الروايات الذكرة يعني قلبها بشتي تي قلب ب يعني شود ب قلبها دالي بزالي ديكي وقلبها تيجي بكيرزال الذكرة يانجي قلبها تي ديكي بدالي وزالي سر حالة دولي بإزدكرة وياجي معلومة كما قلتي قلبها تيت كيف دار ودعم كيف الذكرة مشهورة ذات عزيزة جدي بحث وضعيفا في الزانة شما لامتناع الدانة يعني شو الدانة هي اترابي ازدانة جي بيغي الدانة أو شيء التباس شيء يعني كنت منه فعل فعلاوي زين بها استانة ترابي استانة قلبها تيبكي بدال وبشرى قلبها زينة يجي بدال وبيجي الدانة تشينا يعني ما الزانة استانة يا شو قلبها يا تبي استانة يا تبي الزانة يعني قلبها وضعيفا في الزانة لامتناع يعني تمام يعني لامتناع الدانة معلوم شو تقول الدانة جي شو أو زين جي تبرت أو صفيرة زاي جي تا محاولة إيش وكين علم يعني حاشية بالالتباس جي كذا كنا باشا ونحو خبطت يعني ترابي إجا قلبها تبكي بطي قلبها تاء متكلمة بخي بطي وحصد يعني حصتو يعني حصتو او تاوي بخي يجي فزدو شو نفزتو يجي عدو نوا بيجي في خبطتو وحصتو وفزتو وعدتو شازو بيقوم شازا ايش دينايا وقد تدغم عرب عرب بدوينه اما لا لا بوش يعني احتياجي ما من دوام كده وقد تدغم جوازا معلوم تاء نحوي تتنزل وتتنابز وصلا دحالة وصلي ده. اجتمع في باب تفاعل وتفعلت مع تائهما تاء المضارعة. تتنزل. وشخوت تاء تفعل هي وتاء تفاعل هي. إذا أثناء چاقي كنت بيجي مثلا بيجن تاء مضارعات يجي كوري. دتي تشيد بن تتكاري وهردو تي ضم بكي. يعني تتنزلوا جابوا تتنزلوا زيادة البسط بيها. وتت و و والله وت نا نا وتنزلوا أو تشتك دي يتعزيدا دبي إذا كان إذا اجتمع في باب نا باب تفعل وتفاعل تاني يحذف واحدة منها. أو تنزلوا. تنزلوا ملك أو تشتك دي. نا البحث تشديد كي البحث وص أو دمدا حذف تبد برد ضخمة نه. الدغمة اف مثلا بتشيا طب الابتداء ده شيء نابش مو؟ دوستي يعني وتتنزل كتاغوتيا تبي وتنزلوا. وتنزلوا. ها. والتنابزوا وصلا ها وصلا. تقول اجي كنت ابتداء بي بكي أو لازمته همزه كي جيره بيني. وشي وليس قبلها ساكن صحيح. بله بله. وليس قبلها ساكن صحيح يعني قال لك يعني حرفك متحركه به. خوش. وهذا حرفك ساكنه صحيحه به. ابيك تدخم كي أو يتبع الساكن تيجي تعب ساكن لقايم منه. تينا به. تمام. وتاء تفعل وتفاعل أو جيت دغم كرن اجاج ماضي فيما يدغم فيه التاء. كوتشيا كطاء دال ظاء ذال ساء صاد زين سين. يعني اوانا جد تيدا دغم تيدا دغم يعني تاء تفعل وتفاعل تدغم كرن فيما تدغم فيه التاء. يعني نورمال ابجي تاء چندان تاء تفعل تفاعل به لحكم التاء بورا هي. يعني أو تشوا تدي دا تشوف ما قلت يا طي ودال وزاء أو شش حرف وسي حرف بيجي ما زيد كرن يا. صاد وزين وسين جي سي حبدن وشش حرف أو توا تي دام كرن. فتجب اجا كموسى تشيبي طبعا فتجب همزة الوصل ابتداء وكذا امزانن تبي جي تبي الطيروا الزينوا الساقلوا. يعني مشهور إذا طيروا يا. تطيروا تطيروا. تطيروا. أنا تطيروا تزينوا تساقلوا. من هذا مشهور يعني. تطير تزين تساقل. والدارأ تدارأوا. أنا السعدين سيدة أفضل باز خوشن. إجا ونحو استطاع مدغما مع بقاء صوت السين نادر. ونحو استطاع يعني بإدغام تاء باب الاستفعال في الطاء. استطاع يا أصلي به. استطاع. معلوم باب استفعل استطاع استطاع. إجت رابي بيت قلبك بالطي مع بقاء صوت السيني ومن غير نقل حركة التاء إلى السيني. حركة نادي سيني. أبيها نادر للجمع بين الساكنين. يك سكون السينة يجي سكون حرف مدغمة أو حرف أو طاء بيشية. أو طاء كنت دعمتين طاء دواده معلوم نادرة لبلي وارد بويا. وارد. بس. الحسم. باش. بس بس. بلا السيدة.